أنس مو ذنبه عنده حازوقة. يوسف طيب اوقف على راسك حتى يروح الحازوقة. زي كذا. لسه ما راحت. طيب جرب تشرب موية بسرعة. يوسف عندي فكرة. تعال نسأل بابا ايش نسوي. بابا يوسف عنده حازوقة وما نعرف كيف نتخلص منها. يوسف عندك حازوقة حبيبي؟ Yes, but I know how to get rid of it. كيف؟ I need chocolate. I need more. I need all 3 cups to go.